السلام عليكم الاخوان، بونجور توس، مرحبا بكم توجور مع جروب اونلي كينتي. جينا كما صارت العاده باش نشوفو كينتي جديد ديال غدا ديمونش لو 7 11 2021 رينيون ان كور 5 اوتوي 4300 مترو في العي. غيكون 15 15. دابا قلنا نستغلو شويه هاد الوقت. اليوم كاين الديربي وكاين بزاف ديال الحوايج ما يدارو. داكشي علاش درنا الفيديو في هاد الربع ساعة اللي بقات الكينتي ديال اليوم راحنا لاعبينو هو ويلا بغا. قبل ما نكومونسيو الكينتي ديال دابا ندويو هاد ديال البارح بالليل. تما في اللعب اللي حطينا لكم كان الكينتي بالنسبه اللي سمع الفيديو اللي دار 18000 درهم. اللي طاح في لاباز كان يقدر يدير شي حاجه، يقدر يتخلص. حنا جروب اونلي كينتي في قدرنا باش نسوقرو تيرسي ديالنا ولعبنا هادي كينتي كوارتي تيرسي. ها هي 4 2 3 13 10 طاح فيها تيرسي، طاح فيها بونيس 3 في الكينتي. كما قلت لكم في الكروسه ما كنبغيوش نغامروا بزاف صراحه، عرفتو كحل وخليناه في 8 طوال. كنا نقدروا نشدو الكينتي ديالنا، يعني اللي تشد تلعب العشرة راه 11 في لالين ديالو. وإلا قريتي مزيان تلقى 11 كيروندي في الفانسن 2850 مترو ديجا مروندي العشرة. إلا لعبتي العشرة خصك تزيد مع 11. يعني درنا لا فوت، قلنا ما نغامروش فيه ونخليو زعما حتى اليوم. مي بون كتاب لينا فيه هذاك التيرسي صافي. On commence notre quintet de demain avec le numéro 1, c'est Super Alex, l'entraîneur des Bois Jean-Philippe, le jockey c'est l'Estrade, premier, deuxième, cinquième, troisième et deuxième. كيبقى في هاد المسافة أنا حاولت باش نركز على لي كورس اللي دايرينهم في نفس المسافة ديال 4300 وفي اوتوي. خاسر مع 4 5 7 غدا زايدين عليه 5 كيلو اونص ديال الثقل. كنظن هاد 4 5 7 راه مزيانة غدا، هو كيبقى غالب الأونس. انا بالنسبه لي هاد الان على حساب الثقل اللي زايدين عليه غنلعبو هناك اتونسيون. الا جات لا لين يقدر يدير معاهم 4 ولا 5. Et on continue avec le numéro 2, c'est Footballisto. L'entraîneur Serreur, le jockey Smolder, arrêté 6e, premier Flahay et premier. 4400 متر عنده واحد لاغين ربح فيها، قريبة ل 4300 وخسر مع الويت وغلب 5 في 3600. كيبقى غدا هاد الجوج بالنسبة ليا يتلعب وغنلعبو هناك اتونسيون تا هو حيت ما شي عاود لي مقنعني. Et on continue avec le numéro 3, c'est Deo Gratias, femelle de 8 ans, 224 jours مجرات. l'entraîneur دايرو لو جوكي دوغيليز. انا عندكم يخرج على تيران 6e 3e في ستابل، توجور لي كورس ستابل. pour moi automatiquement c'est mort عن اقتناع. Et on continue avec le numéro 4, Roi de la course. انا رسميات راه مبدلينهم هما نورمالهم بالونجلي، عرفتها من هاد ليبرتي دانوما راه هي انوما فريدوم. ما علينا، حنا كنشوفو النوامر السميه كون سميتو تا بوشتا الحياني ما عندناش مشكل، خصنا نجبدو النوامر اللي غادي نتخلصو بها. l'entraîneur Fouin, le jockey Da Silva, 2e, 8e, 3e, 2e et 2e في لا ميزيك تاعو. الكارت كيبقى غالب 5 و7 و1 و11. بالنسبة لي انا فافوري صحيح وغنلعبو هنا في الراس. Et on continue avec le numéro 5, c'est Anoma Freedom, l'entraîneur Fouin, le jockey de Sotermel, 6e, 3e, 8e, 2e et 5e. عاود كيبقى كيحب هاد المسافة طويلة، غالب 7 1 11 وخاسر مع الكات. شحال هادي ما ضرب لما لا يدير 5e بلاص ديالو ولا شي حاجة وغناخدو هناك طوكار. لحساب لاج ديالو راه 10 سنين ومطيحين له في البوا. بالنسبه لي كيتلعب اللي كيتفرج في الفيديو لما لا يكون هو الطوكر. Et on continue avec le numéro 6, c'est Fleur étrangère,
l'entraîneur Colette, le jockey Philippe Perron, premier arrêté 6e, 2e, 3e في لا ميزيك نتاعو. دونك 6 في 3900 بقى غالب 9 10 7 11 5 مجموعة هاد الخيول. فهاد المسافة راه داير 4400. بور موا 6 غدا غادي نلعبو كفافوري. Et on continue avec le numéro 5, c'est Polix Xefin, l'entraîneur Gabor, le jockey Sharon. Donc 4e arrêté 8e 4e premier 4e في لا ميزيك نتاعو. 7 كيبقى خاسر مع 4 5 وغالب 1 و 11 مي ما عندوش المسافة الطويلة. سي بور سا غادي نلعبو هنا كطوكار. تا هو صراحة راه عاجبني أنه غالب 1 وغالب 11. Et on continue avec le numéro 8, c'est Clocher, l'entraîneur Graal, le jockey Rey, premier, 10e, premier, 2e في البلا et 2e هنايا. Donc pour moi le 8 كيبقى غالب الجوج. صراحة يتلعب إلا غدير باز تخسر عليه 12 درهم وتقتلو. و pour moi أنا فهاد لاكورس نتاع غدا غادي نقتلو هنا. مي إلا لعبت نقدر نكوفري به في شي باس وصافي. انا صراحة ما عجبنيش. اي اون كونتيني افيك لو نيميرو 9. ما عندوش المسافة رابح 2 في 3900. كونتيني افيك لو نيميرو 9 سي غراند اونكل l'entraîneur Pelletier, le jockey Oliver Join, 2e, 3e, premier stable, premier et 2e. Donc عنده المسافة كيبقى خاسر مع 6 وغالب 10 7 11 et 5. Pour moi le numéro 9 c'est un outsider de main. Et on continue avec le numéro 10, Elvis de Balm, l'entraîneur Franck Nicolai, le driver c'est Major, 3e fly, premier staple, 2e fly, premier staple. Donc pour moi 10 كيبقى خاسر مع 6 9 وغالب 11 5 وعنده المسافة الطويلة. اوتوماتيكمون هاد 10 غناخدو هنا كاوتسايدر. Et on continue avec le numéro 11, c'est Clouddown Sian, l'entraîneur Lesmel, le jockey Howe, donc Ongar de 11 ans âgé, 92 kg نتاع تقل. 5e 2e arrêté et tombé. Donc pour moi كيبقى خاسر مع 1 7 5 et 4 في هاد المسافة. automatiquement c'est mort. Et on continue avec le numéro 12, c'est Philippe, l'entraîneur des, le jockey Chauviard, 2e staple, premier, 3e, 2e et 2e في لا ميزيك نتاعو. دونك هذا كيبقى خاسر حاكم على هاد 14 وعلى هاد 15. 14 كيغلبو تا 13 و 8 كيبقى هو سيدهم. دونك بور موا هاد 12 هو غنلعبو كا اتونسيون على لونترينور ديالو وصافي. Et on continue avec le numéro 13, P de Folle, l'entraîneur Ada, le jockey Farcinade, 4e arrêté, 14e premier, 9e 11e et 9e في الهي. بور موا هاد 13 كيبقى خاسر مع الويت وغالب 13 و 14 وما عندوش المسافة. 12 هو ما عندوش المسافة. Et on continue avec le numéro 14, c'est Jamie de Lille, l'entraîneur Marc Roland, le jockey Guefnek, 11e, premier, 6e, 2e et 2e في لا ميزيك نتاعو. Donc pour moi le 14 كيبقى خاسر مع 13 و 8 automatiquement c'est mort. Et on continue et termine notre quintet avec le numéro 15, c'est Henri Ville, l'entraîneur Pécard, le jockey c'est Lesmel. Donc 3e 7e 5e هنا في لا ميزيك نتاعو كتبقى عنده 13 عام خاسر مع 12. دونك انا خديت الشاف دو جروب في اتونسيون ديالهم اللي هو 12 وقتلت الباقيه وخديتو تا هو في اتونسيون. دونك هنا 6 نويمرات هنا 3 هما 9 هذاك الويت تا هو نزيدو هنا في اتونسيون يبان للناس تا هو كيبقى حاكم
عليهم على 13 و 14. دونك غالب جوج عودان خسر عليه 12 درهم. هكا الاخوان نقول لكم يقدر يكون الكينتي هنا في هاد النويمرات كلهم. دونك 95% راه كاين هنا الا ما كانت شي مفاجأة. قال نقول لكم كان معكم جروب اونلي كين تي فيب. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس اي ا توت، ميرسي والله يعاونكم الاخوان.